ayo adiara enugwa manshur babote zanisai zibaini ki dunia tu tailo tiore jannatum maze hazubas kini ki bayendile ki gojjede kenguri kini gajje Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Onara sonde igoide Zita TV. Ashaguri onara bebun bala sobiliyore. Ogwa iyetim saba ariya gwar polisi leyore ekada mamla ye hazur gas leyore. Polisi ibar hazur gaswa yetimor ekule delan dila bangire folle intuna abar hazur kol folle itar maze hafle yanle tara kesu indila mamla oye. Yana maze itar mamla yan Nabi alaihi salatu wassalam hase zaire pejunje. Nabi alaihi والسلام ربي يا رسول الله هذا يتيم أي مجبود ده أنا الله بلي رأي هيدي أن خيره نزري ده بشيش مرة بلي خليه هربادي النبي عليه الصلاة والسلام سوي بشار مطابق حضور كسيبا فروسير أشيلي سبيا إبارة حكم مزه فيصلة دي يارواده يتيم زعوان كي أشيل إباية أنا شروع بيجي زتمزه هنر يارواده إبارة شانتانا ديه زعوان كي فروسي حضور كسال عسى إبارة هده توي حزوغاس إبارة إبا يتيمور دفلو أي إبار بدل أمازه ثاني جنة أمازه گو حزوغاس دهم أخوي كنتو إبا يه بانا اختيار غريوره إنكار غري دفلايه لاغران غريوره نوده يار بعده إيشيس إنيانوره أبي دادا رضي الله تعالى عنه فني إبا دوري دوريوره بولسي مانوش إبا خاصه يه زايره هده توار حزوغاس إبا هاره بيسي فلو خدون لباده نره ها وبای نوبی سیبر اردالره هویده ناتور حجر گاسر ناندر باریزاد و اسده اینتون آره باریزاد نوروا دفلو تولی حجر گاس اگوی باد دیمون بیه کن ایبایه جتون مزه یان هونه خود تیکه سه آر باریزاد ناز زبانی که اسی ایبا خود تماره دفلایلم توان حجر گاس ایباین لیلم این هویره بسکینا complete گری فلایه باریزاد ایبا مزه سوشت فجون تو حجر گاس اشیل هده گاره شیل آر هده آنیر کوه کلاه شیل دنه یار واده دوری نبی علیه الصلاة والسلام آسه اشی آیر هده یا رسول الله آن لگوانی که جنت مزه حضور گاز دیبه هیله و حضور گاز ایبا یتیموره دیله یان اجزا آسنه آن یان هر دیواری وانه آیز دیشن حضور گاز بالو دیده تیله بهشون آسه این هویر توله حضور گاز آی ایبا یتیموره دیلم آره جنت مزه آن حضور گاز ایبا دیبا نبی علیه الصلاة والسلام هده ای ابی دادا توی کن بشی بالا کن بشی لافر کن شودری اوجو آنکویه تله ایار بعده ابی دادا رضی الله تعالی عنه اندلا در گروهی که زیره بیوره کتون دنگمریه نیلی زیویله ولیاره خویه خدا ای حاضر مغانی بیو بسیفلایی گفتار بگونده فلایی تله بیوه خدا این خون بالله خدا خونی سبته خدا خون بالله بسیفلایی دتون خدا ای جنت مزگوا حضور بار جنت مزگوا حضور گاز کینی اللهی باری دیبار بدلام مزه تله گیری خدا اون یار اگه زدون ندی شادری کل گجدا آسی هره بیتره بگین تورو بیشی لاهور کدا بیزنس لاهور شادری گجدایی ده ایان جنت تو گو حضور گاز لگده ایان الحمدلله بزرگ می‌کنشیل اگر صحابه کرام کنار تله ای حدیث ایباتو بود کسو شیسکل آره بزرگ آن حدیث ایباتو خونچی سنوره بزی و جدیان آنه کامون مزه همکا لکیوره ایبا زیبارا گفتون ویدیو ورک بر همکا شیر کردیم. السلام علیکم و رحمت الله و برکاته. زیتا چینل آشارکم.